السلام علیکم، میں ابھی سینٹرل جیل کے سامنے کھڑی ہوں۔ میں سمی سے ملنے آئی ہوں ہمارے ود فیملی کے ساتھ، لیکن ان کے جو انسٹرکشنز لگے ہوئے ہیں، یہ یہی کہہ رہے ہیں کہ سندھ گورنمنٹ کی طرف سے یہ نوٹیفکیشن آیا ہے، ہم کو سمی سے ملنے کی اجازت نہیں ہے۔ میں یہ کویسچن کرتی ہوں کہ کس لا کے تحت آپ نے سمی کو ہم سے دور رکھا ہے اور آپ بیسکلی آپ ہمیں ان سے ملنے تک نہیں دے رہے ہیں۔ آپ کے جو قانونی طریقہ کار ہیں، جو آپ کا جوڈیشل سسٹم ہے، ہم اس کو فالو کر رہے ہیں، اس کے اندر آپ نے سمی کو اپنے پاس رکھا ہے، ٹھیک ہے، لیکن یہ کون سا طریقہ کار ہے کہ آپ ہمیں الاؤ نہیں کر رہے ہیں کہ ہم تاکہ اس کی خیریت پوچھ سکیں، وہ کس حال میں ہے، کیسی ہے۔ میری پوری فیملی یہاں سے 3 گھنٹوں سے ویٹ کر رہی ہے اور وہ بس ہمارے ساتھ ڈیلے کرتے جا رہے ہیں اور مسلسل فیملی کو، ہم سب کو مینٹلی ٹارچر کرتے جا رہے ہیں۔ ہاں۔ من سمی معصوم، سمی فیملی، ہم آتکگاں سمی ملگا، مرا ملگا نہ لگا۔ ہم واسطہ آواز چست کنے، ہم آتکگاں سمی ملگا، مرا سمی ملگا نہ لگا۔ اشتا خرچی آتا ملگا، درستان اجازت کہ سمی کرا مرا پرچا ملگا نہ لگا۔ وجہ چی ایشی؟ وجہ ہمارا بگوشی کہ پرچا مرا شما ملگا نہ لگا۔